گهوٽڪي مان مير منٺار چني جي رپورٽ موجب گهوٽڪي ويجهو ڳوٺ حيات ملڪ ۾ اڍائي سال اڳ رمضان ملڪ سان پسند جو پرڻو ڪندڙ ناڍي مسمات شهناز ميراڻي مبينا طور قتل ڪئي وئي آهي. واقعي کان بعد گهوٽڪي اي سيڪشن پوليس واقعي واري هنڌ پهچي لاش تعلقه اسپتال گهوٽڪي پهچايو. پوليس جو چوڻ آهي ته واقعي جو ڪارڻ معلوم نه ٿي سگهيو آهي، مامري جي جاچ ڪري رهيا آهيون. هوڏانهن مقتوله جي وارثن جو چوڻ آهي ته سندس مڙس رمضان ملڪ ۽ ٻين ناري کي قتل ڪرڻ بعد لاش اڇلائي فرار ٿي ويا آهن، لاش جو پوسٽ مارٽم ڪيو وڃي ته موت جو ڪارڻ معلوم ٿي سگهي ٿو. ڪاٿون جو آ ڪير؟ سر اسان کي ڪوئي خبر ڪونهي ڪي صبح اسان کي خبر پئي ڇوڪري اسان جي لاش مليو آهي اسان کي هاسپيٽل ۾ هتي اسان کي همراهه ڳالهه ڪئي آهي ته هن کي ڊليوري لاء کڻي آيا ڇوڪري فوت ٿي وئي هو فرار ٿي ڀڄي وڃي ڪوئي خبر ڪونه پئي آهي ان جا جوابدار اهي چار ماڻهو اسان نالا اسان کي آهن چئن ماڻهن جا جن ۾ فضل الدين آهي صديق آهي گڊو آهي گڊو ڇوڪري گڊو گڊو چوندا آهن پوء ان جي نالي جي خبر ڪانهي ڪا به پئي آهي نالو وڌيڪ مامي کي خبر آهي تفصيل ان کي پاڻ ٻڌائيندو وڌيڪ اسان ملڪ ني سر. تان ڪيرو ڪاٿي ويٺو ڪهڙو ڳوٺ اٿا. اسان جو قابل مير باغ ڳوٺ آهي اسان اسان هيٺان خانڳوٺ ويٺل آهيون پاڻ اسان جي هتي رهائش هن وقت اسان کي 20 سال ٿيا آهن اسان جي رهائش ٿي آهي هتي رام ۾. پوليس جا عملو آيو آهي اهو بيٺو آهي ٻاهر لکت وکت ڪري ٿي پئي اهو ڪوئي اسان ايڪشن نه کڻندا اسان سان ڪوئي به اسان جو جيڪو آهي نه نڪرندو اسان جو جيڪو روڊ بلاڪ ڪيون ٿا اسان اسان جو اسان سان انصاف ٿيو وڃي. 2003 ۾ ڇوڪري اسان اغوا ڪري آ ملڪ برادري جا ماڻهو اسان ان کي چيو ته اعتراض جا ڳالهه ڪري هاڻي اهي ماري ڪري ٻن سالن کان پوء ماري ڪري اسپتال ۾ سٽي آ. انهن جا ڇا نالا آهن؟ نعيم نالو آهي ان جو جيڪو ڇوڪرو هو محمد رمضان عرف گڊو ان کان بعد فضل ملڪ، ستار ملڪ، صديق ملڪ اهي ان جا آهن سڄڻ واري ۾ رهندا آهن اهي سٽي آهن اسان کي اطلاع جي مليو اسان آيا آهيون اسان ڏٺو آهي جيڪا توهان جا ڇا اسان ميراڻي آهيون ڇوڪري شهناز آ ها ويٺل ڪاٿي هو هتي رامو علي ويٺل هو هن ٽائيم اسان رامو علي تي ۽ شيلٽن روڊ تي ڀڪ ۾ هتي رهندا اسان جا گهر آهن پنهنجا اصلي اسان جو ڳوٺ قابل ميربار جو آهي سردار محمد خان ڳوٺ جو اوهان هن مهل ته ڪا به ڪونه نه پهرين پهرين آيا آهيون پوليس آئي آهي ڪارروائي ٿيندي پئي اسان پوسٽ مارٽم ڪرائڻ چاهيون ٿا پر ته ڪير اسان وڌيڪ ائين ڪا ڳالهه ڪونه ٿي اهڙي.